شرپ مندیں چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، ما گپ ءُ تران کنیں، چو کہ بلوچستان یونیورسٹی کہ استیں، اے وھد ءَ شدید مالی بحران ءِ شکار ایں۔ گوستگیں 2 ماہ ءَ بلوچستان یونیورسٹی ءِ پروفیسر، اساتذہ اور ملازمین کہ استاں، سراپا احتجاج آں۔ تو چے بنیادی وجہ ایں کہ بلوچستان ءِ یونیورسٹیز کہ استاں، اے وڑیں مالی بحران ءِ شکار آں، چو کہ پاکستان ءِ دگہ یونیورسٹیز کہ استاں، آودا اے وڑیں صورتحال باز کم گندگ بی۔ و دومی نیمگا ما گندیں کہ بازیں یونیورسٹیز آں پروفیسر کہ استیں، آ ہراساں کنگ باں، چو گوستگیں روچا بیوٹمز ءَ دو پروفیسر، سہیل انور بلوچ اور ڈاکٹر اکرم بلوچ کہ استیں، آ بلا جواز گرفتار کنگ بوتگ اتاں یا یونیورسٹیانی توکا ایکٹیویٹیز، سیاسی سرگرمی، آہانی اجازت پرچہ نہ ایں۔ تو ہمے حوالہ ما گیشیں گپ ءُ تران کنیں، مئے گوما ہمراہداری کنگا ایں عبدی خان بلوچ کہ آ تعلق چہ تربت یونیورسٹی ءَ ایں، آ فائنینشل ایکسپرٹ ایں، فائنانس ڈپارٹمنٹ تربت یونیورسٹی ءَ آ جو استیں، اودا کار کنگا ایں، آئی ہم گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام واجہ۔ تئی باز منت واریں عبدی خان صاحب، تو وھد کشتہ مراگش ءَ ہوار ئے۔ تو ما انچو کہ گپ کنگا ایں بلوچستان ءِ یونیورسٹیز کہ استاں آنی حوالہ، تو بلوچستان ءِ یونیورسٹیز کہ استاں مالی بحران ءِ شکار، انچو کہ بحران یک وھدے تربت یونیورسٹی ءَ گندگ بوتا، ہمے وڑا بلوچستان یونیورسٹی ءِ پروفیسر، اساتذہ اور ملازمین کہ استاں گوستگیں 2 ماہ ءَ احتجاج کنگا آں، آنی پنشن یا تنخواہ یا الاؤنس ءِ مسئلہ ایں۔ تو چے بنیادی وجہ ایں کہ معاملہ کہ استیں صرف بلوچستان ءِ جامعات یا یونیورسٹیز آں گندگ باں؟ تو مہربانی واجہ، شما مارا پروگرام ءَ لوٹائینتا، مارا موقع داتا کہ ما وتی ویوز ہم بدیاں۔ واجہ، اصل ایشو ایشیں کہ پالیسیانی، ادا مستریں ایشو ایشیں کہ بلوچستان یونیورسٹی ءَ اگاں ما بچاراں مدر یونیورسٹی بوتا، ادا دگہ یونیورسٹی نہ بوتا، آ کہ من روڈ ءَ نہ کمیونیکیشن ذریعہ ءَ مھلوک ءَ سفر کتگاں، چیزے ءَ وتی چک وانینتا کتا نہ کتا، مطلب مجبوری ءَ تک ءَ سر کتگاں آودا۔ نوں مرچی و باندا ہرچ ڈسٹرکٹ ءَ یک یونیورسٹی ہستیں، بلے ایشوز چیاں، 18تھ امینڈمنٹ ءَ بعد واجہ اے وڑ بوتا کہ اے سبجیکٹ اتکا صوبہ آنی سرا۔ سندھ ءَ وتی ایس ایس سی بنائینتا، کے پی کے ءَ انگو وتی ایشاں معاملات کتگاں، بلے بلوچستان ہما بچا اوشتاتا، نہ وفاق ءِ جو ہستی آئی ءَ را شر توجہ رسگا ایں، نہ صوبائی گورنمنٹانی توجہ رسگا ایں۔ دومی نیمگا یونیورسٹیانی کہ اپوائنٹمنٹس باں، وائس چانسلرزانی، رجسٹرارانی، ٹریژرارانی، آہانی توکا ہم مزنیں جو ہستیں جنجال اشیں کہ ہرچ انوگیں دور ءَ واجہ ہرچ علاقہ ءَ تئی اسپیشلی مکران ءِ توکا اور اے کہ مئے مردم اے پبلک سیکٹر یونیورسٹیز ءَ اسپیشلی بلوچستان ءَ اے کہ سروس دیگا ہاں، ما بگوشاں ڈاکٹر بالاچ ایں کہ اتلائیں، آئی ءَ ملیشیا چی پی ایچ ڈی کتا اکنامکس ءِ توکا، ڈاکٹر منظور صاحب ایں آ کہ اتل یونیورسٹی ءَ مرچی و باندا گوادر ءَ ایں۔ آ شریں وڑے ءَ سروس دیگا ایں، گوادر یونیورسٹی ءَ شریں دیمی ءَ برگا ایں، بلے عدم توجہی اور دومی ایشی کہ اونرشپ ءِ مسئلہ ایں واجہ۔ ادا احتجاج باں، پروفیسرانی جو ہستیں گرفتاری بی، سہیل انوری وڑیں یک کمیٹڈیں پروفیسرے بی، اکرمی یا آنی سنگتاں، اے چیزانی ادراک کنگ لوٹی، اکاؤنٹیبلٹی لوٹی واجہ، اور اے سکیں خرابیں عملاں کہ ما ایشانی مذمت کناں۔ تو عبدی خان صاحب، دومی نیمگا ما یہ گندگا ایں، چونکہ شما تربت یونیورسٹی ایں، چونکہ ڈاکٹر صاحب دورا جوڑ بوتا، اور شما بنیادی مردمانی توکا ہوار ہے کہ شما یونیورسٹی ءِ بلڈ کنگا پدا سب کیمپس پنجگور اور سب کیمپس گوادر کہ اے دوئیں پدا فل فلیج یونیورسٹی بوتگاں۔ تو بنیادی طورا آ وھدا مسائل چے بوتگاں تربت یونیورسٹی ءِ، چونکہ آئی ءِ دو سب کیمپس بوتگاں، یونیورسٹی ءِ جند بوتا، تو آیا اے مالی معاملات کہ استیں انتظامیہ ءَ یا ایڈمنسٹریشن ءَ یا فائنانس ڈپارٹمنٹ ءَ چے وڑا ہینڈل کتگاں؟ بلے سر، ما یک چیزے تا شمئے اے گپا ایڈ کئیں کہ تربت یونیورسٹی واحد یونیورسٹی بوتا کہ ڈاکٹر مالک صاحب ءَ آئی ءَ را انڈومنٹ فنڈ ءِ مد ءَ جو استیں 50 ملین داتا بوتا۔ اور دگہ لہتیں ہر جاگہ یک کوشن بوتگاں، ملا فاضل چیئر ءِ نام ءَ 1 ملین داتا۔ تربت یونیورسٹی ءَ اے پیسہ واجہ زرتگ انت تو بینک ءَ انٹرسٹ ءَ جتگاں۔ اگاں ڈاکٹر مالک صاحب ءَ آ اے کار مہ کتیں، تربت یونیورسٹی ءِ ہم حالات ہمیش کہ مرچی ما بلوچستان ءِ آدگہ یونیورسٹیاں اتلیں، بیوٹمز یا بلوچستان یونیورسٹی ءَ گندگ ءَ آنی۔ تو یا تربت یونیورسٹی اے مسئلہ گون نہ بوتا، بلے بلوچستان یونیورسٹی اوور امپلائمنٹ بوتا۔ آئی ءِ توکا بازیں جو استی فیکٹرز انت کہ آئی ءِ وجہ ءَ اے اپوائنٹمنٹ بوتگاں، نو سیاسی، غیر سیاسی، مجبوری، آ ہرچی، نوں بلے چیز خراب بوتگاں، نوں ایشانی شر کنگ ءِ نیمگ ءَ روگ لوٹی۔ ما وزیر اعلیٰ بلوچستان اور خاص کر انوگیں مئے کہ اسٹیک ہولڈرز آں کہ اسمبلی ءَ نشتگاں، واجہ ڈاکٹر عبدالمالک صاحب ایں، جو استیں مئے رحمت صاحب ایں، رحمت صالح پنجگور ءِ مئے ایم پی اے، ایم این اے پلین بلوچ صاحب ایں اور آدگہ اچی ظہور بلیدی صاحب ایں۔ ما گوشتگ شما کائنڈلی یک ماڈل جو استیں پالیسی، آئی ءِ ٹی او آر یا جو استیں ایکسیسری باڈیز آنی توکا آ انچیں رولے ادا بکناں کہ آ آؤکیں وقتا اے جنجالا چہ بچٹیناں۔ سر، یونیورسٹی جو استیں پروفٹ ادارہ نیاں۔ بلوچستان گورنمنٹ ءَ را اے گپ سمجھگ لوٹی، اے انویسٹمنٹ ءَ ایشانی رزلٹ ہمیش کہ ینگسٹر، نوجوان درکاں تئی ملک کے علاقے اور ملک کے خدمت کناں۔ نوں ایشانی واسطہ یک پراپر جامع جو استیں یک پالیسی بنائینگ لوٹی۔ تننگا ہرچ یونیورسٹی ءَ تو بچار، آئی ءِ فائنینشل پالیسی، آئی ءِ ایچ آر پالیسی، ہر یک ءَ وتی وڑا فرمائشی بنائینتگاں۔ ایشانی سرا یک چمشانکی لوٹی اور ای کردا واجہ وزیر اعلیٰ اور مئے واجہ ڈاکٹر مالک عبدال بلوچ صاحب ایں اور آدگہ مئے اسٹیک ہولڈرز آں، ایشانی سرا باید نوں اسمبلی ءَ بننداں اور اے معاملاتاں حل بکناں۔ اور یونیورسٹی ءِ ہرچی ریسورسز ہستاں نوں آؤٹ سورس کنگ لوٹاں مارا آہستہ آہستہ لانگ ٹرم ءَ، تاکہ آئی ءِ واسطہ یک ارننگی جوڑ بہ بی۔ تربت ءِ حوالہ ءَ منی جندے ورکنگ ءِ وجہ ہستی، من ڈنی ملکاں شتگوں، آ ٹائم ءَ ظہور بلیدی صاحب جو ہستی ایجوکیشن منسٹر بوتا، من آذربائیجان ءَ باقاعدہ ایم او یو ما انیشلی سائن کتا، آنی کرا چہ آورتا، بلے بدبختی ہمیش ایں کہ پدا دیما نہ شو تو کورونا وغیرہ اتکن تو آئی ءِ توکا ہمیشہ کہ ما ایکسچینج آف اسکالرشپ اور ٹورزم ءِ سرا باقاعدہ آذربائیجان منسٹر تیار ءَ کار کنگا۔ ظہور بلیدی صاحب گپ ءِ گواہ ایں کہ آئی ءِ گوما اے ڈاکومنٹ شیئر بوتگا، بلے پدا دیما پیش رفت ہچ نہ بو۔ نوں مطلب جی۔ نوں مطلب ایش کہ مارا نوں ریویو ءِ نیمگ ءَ روگ لوٹی۔ اے خاص کر اے انوگیں واقعہ کہ بوگا، ایڈمنسٹریشن اسٹاف بہ باں، پروفیسر بہ باں، لیکچرار بہ باں، آ چو مینٹل ہراسمنٹ ءِ شکار آں۔ ٹھیک ہے۔ آ گڑا چو صحیح۔ لیکن عبدالغنی صاحب، دومی نیمگا ما گندگا ایں، چونکہ گوستگیں روچا اے بیوٹمز ءَ اے واقعہ پیش اتکگا تو دو پروفیسرز کہ ہستاں، سہیل انور بلوچ اور ڈاکٹر اکرم بلوچ، چونکہ پروفیسر کہ یا لیکچرار یا اساتذہ کہ ہستاں، آنی کار اسٹوڈنٹساں کہ ہستیں وانینگیں یا آناں تعلیم دیگیں، تو بنیادی طور ما باز کم گندیں کہ استاد آناں ہتکڑی جنگ بی یا بلا جواز کہ ہستیں زیر حراست کنگ باں۔ تو چوشیں ایشوے نہ ایں یا ما گندیں کہ پروگریسو پینل ءِ امیدوار بوگ یا دگہ سیاسی ایکٹیویٹیز یا بار زورگ، تو آئی ءِ سرا قدغن جنگ، آئی ءَ گرفتار کنگ، بے جاہ ایر کنگ، شما ایشی ءَ چہ پیم چارے کہ اے تعلیمی ادارہانی واسطہ یا پروفیسرانی واسطہ یا ہما اساتذہ کہ ایمانداری گوں کار کناں، آنی واسطہ چونیں مزنیں نقصانے یا تعلیم ءَ کجام نیمگا بلوچستان ءَ پشتا برگا ایں؟ واجہ بالکل تئی راستاں، اے یک سکیں غیر ذمہ داریں، غیر سنجیدہیں اور تعلیم دشمنی عملے بوتا۔ سہیل انور صاحب ءِ گوما اور آئی ءِ سنگتانی گوما، اکرم بلوچ ءِ گوما واجہ، مئے سوسائٹی اے لیول ءَ تک مطلب انو کپتا کہ آئی ءِ سر وجہ دگہ چی ایں؟ وجہ سمپلی ایشیں کہ ایکسپیرینس مردم نیاں، یا جاگہ یا پولیٹیکل جیکے جتگے یا دگہ جیکے جتگے، آ اتکگاں ہما اسٹریچری پوزیشن ءِ سرا یونیورسٹی ءَ نشتگاں۔ نوں آ نوں ایشی کہ آئی ءَ وتی چونکہ میر و متبرے وتی بیٹک ءَ چلائینگ لوٹی، ءَ تعلیمی ادارہ ہمے وڑ چلائینگ لوٹاں۔ مئے بدبختی ایں کہ مارا ادارہ تو رستگاں، مارا ایکسپرٹ تو رستگاں، بلے آنی یوٹیلائزیشن ءَ من نہ زانگا آں۔ ڈاکٹر بالاچی وڑیں مردمے، ڈاکٹر منظور صاحب وڑیں مردمے، ڈاکٹر کمال سر ہستیں، مئے کرا انو پروجیکٹ کوآرڈینیٹر ایں، basically he is from Utkal University۔ مکران ءِ اور منی جو ہستی دومی مردم ایں کہ آئی ءَ سول انجینئرنگ ءَ پی ایچ ڈی کتا، آئی ءِ سروس ادا تربت یونیورسٹی ءَ یوٹیلائز بوگا، آ شریں آؤٹ پٹ دیگا ایں فیز 2 ءَ۔ نوں اے چیز مارا کنگ ڈاکٹر حنیفی وڑیں مردم ءَ کہ تربت یونیورسٹی ءَ کیمسٹری ڈپارٹمنٹ ءَ بایوٹیک ءَ وانینگا آ پوسٹ ڈاک کتا، ایشانی سروس یوٹیلائز کنگ لوٹاں۔ ڈاکٹر صبور صاحب ءِ وڑیں دانشورے آناں جو ہستیں یوٹیلائز کنگ لوٹی، آنی سروس زورگ لوٹاں۔ اے چیزانی ادراک ءِ واسطہ ما گوشاں یک اکاؤنٹیبلٹی پروسیسے بہ بی۔ سجہیں یونیورسٹیانانا جو ہستیں اپوائنٹمنٹ ءِ ٹیم ءَ ہرچ اسٹریچری پوزیشن ءَ آودا یک سجیں اسٹیک ہولڈرانی، ایون آئی ءِ علاقہ ءِ ایم پی اے، ایم این اے سرپد بہ باں کہ اودا اپوائنٹمنٹ بوگا ایں، کرائٹیریا چی ایں، آئی ءَ را کواں بنیاد ءَ زورگ بوگا ایں، چے پریشر ءِ بنیاد ءَ زورگ بوگا ایں، تاکہ اے ادارہ نا بچارینگ بہ بی۔ اے بلوچ بزگیں وجہ، اے بلوچستان ءِ بلوچ انچو بزگیں، مئے تربت یونیورسٹی ءَ 4000 پلس ایڈمیشن ءَ مھلوکانی گونڈوانی پاداں چمپل نی وجہ، آئی ءِ باوجود اے ہما مردماں وجہ تربت ءَ مرچی وانگاں کہ آہاں زی ونت نہ کتا، آہاں وتی تعلیم کپی کتا۔ آ ایلیٹ کلاس ءَ انو امریکہ و لندن و کراچی و اسلام آباد ءَ وانی، بزگر ءِ چک کجا برو؟ خدارا مئے ریکویسٹ ایں گوں گورنمنٹ ءَ، گوں اسٹیک ہولڈراں، اے ادارہ نا بچارینے، اے وڑیں عمل کہ بوگا ہاں، ایشانا ٹارچر سیل جوڑ مکنے، ایشانا شما ریسرچ سینٹر جوڑ بکنے، تاکہ آؤکیں وقت ءَ اے ملک شر بہ بی، مردم شر بہ باں، بلوچ و بلوچ حالت شر بہ باں۔ ٹھیک ہے، باز باز منت واریں، عبدی خان صاحب تو اتکا شت مارا مراگش ءَ ہوار بیتے۔ مڑا در چاروکاں تربت یونیورسٹی ءَ چہ عبدی خان صاحب ءَ گوں ہمراہداری کنگا، چونکہ یونیورسٹی آنی کرائسس دومی نیمگا یونیورسٹی ءِ سینئریں یا ایمانداریں یا قابلیں پروفیسرز یا اساتذہ یا لیکچرار کہ استاں، آہاں گوں اے وڑیں رویہ کہ آ گرفتار کنگ باں، ابید جواز ءَ، بلا جواز ءَ آناں ہتکڑی جنگ بی و گرفتار کنگ باں، پولیس آناں یونیورسٹی ءِ انتظامیہ ءِ گوشگ ءِ سرا گرفتار کن، چونکہ اے باز مزنیں المیہ ءِ بلوچستان ءِ تعلیمی ادارہ ءِ مزنیں وانگ جاہانی توکا۔ تو ماضی ءَ ما دیستگ کہ بلوچستان ءَ ہوار ملک ءِ اے دگہ دمگاں یونیورسٹیانی تہا ایکٹیویٹیز یا سیاست کنگ کہ استیں، آئی سرا اے وڑا قدغن نہ بوتہ۔ تو موجودہ دورا ما گندیں کہ مزنیں پیمانہ ءَ بوگاں۔ یک نیمگے پروفیسرز، لیکچرار یا اساتذہ کہ استیں یونیورسٹیانی بلوچستان ءِ، آہانا مالی بحران کہ استیں، آہانی دیمپانی کنگ کپگائیں و دومی نیمگا آ پولیس گردی ءِ شکار آں۔ گوں ہمے دانکا مراگش ءِ دپاس ہلاس بوتاں، من الطاف بلوچ ءَ رضا بدیے، اللہ ءِ میارے۔